عرض کیتے، او آیا کون آیا؟ او آیا کون آیا؟ کل نبیاں دا سردار، دنیا من ڳئی ہے، دنیا من ڳئی ہے۔ او آیا کون آیا؟ او آیا کون آیا؟ او آیا کون آیا؟ کل نبیاں دا سردار، دنیا من ڳئی ہے، دنیا من ڳئی ہے۔ او آیا کون آیا؟ او آیا کون آیا؟ کل نبیاں دا سردار، دنیا من ڳئی ہے، دنیا من ڳئی ہے۔ آیو جس دے آیا عرب عجم تئیں لہر خوشی دی چلی، جس دے آیا عرب عجم تئیں لہر خوشی دی چلی، جس دے آیا عرب عجم تئیں لہر خوشی دی چلی۔ آمنہ مئی دے ویہڑے وچ آئی نور دی خاص تجلی۔ کون آیا؟ او آیا کون آیا؟ آیا آمنہ دا من ٹھار، دنیا من ڳئی ہے، دنیا من ڳئی ہے۔ آیا آمنہ دا من ٹھار، دنیا من ڳئی ہے، دنیا من ڳئی ہے۔ او آیا کون آیا؟ او آیا کون آیا؟ آیا نبیاں دا سردار، دنیا من ڳئی ہے، دنیا من ڳئی ہے۔ او آیا کون آیا؟ او آیا کون آیا؟ عرض کیتے عرش فرش دھماں پیاں، حوراں ݙین سلامی۔ عرش فرش دھماں پیاں، حوراں ݙین سلامی۔ عرش فرش دھماں پیاں، حوراں ݙین سلامی۔ ڳلی ڳلی تے نگر نگر وچ ہوکے ہن اسلامی۔ کون آیا؟ او آیا کون آیا؟ غمگیناں دا غمخوار، دنیا من ڳئی ہے، دنیا من ڳئی ہے۔ غمگیناں دا غمخوار، دنیا من ڳئی ہے۔ او حسن جمال دے پیکر دی لوگو تعریف کراں، کیا کر سڳداں تخلیق دے خالق دان کیتے، نہ لکھ سڳداں، نہ پڑھ سڳداں۔ اے مقصود جیڑھا کائنات دا ہے لوگو، اوندی عاشقی دے دم بھر سڳداں۔ تحریر تیݙی منظور ہووے، فردوسی عرض میں کر سڳداں۔ آیا کون آیا؟ او آیا کون آیا؟ کل نبیاں دا سردار، دنیا من ڳئی ہے، دنیا من ڳئی ہے، دنیا من ڳئی ہے۔ او آیا کون آیا؟ او آیا کون آیا؟ کل نبیاں دا سردار، دنیا من ڳئی ہے۔ عرض کیتی ہے، جس دے جسم اطہر دے کولوں آندا پاک پسینہ، جس دے جسم اطہر دے کولوں آندا پاک پسینہ، جیندے جسم اطہر دے کولوں آندا پاک پسینہ، ذرے ذرے وچ خوشبو مہکے، مہکے کل مدینہ۔ کون آیا؟ او آیا کون آیا؟ جیندی خوشبو دا ہبکار، دنیا من ڳئی ہے۔ ہائے ہے، لوگ آہدے دیوبندی شان بیان نہیں کر سکدے۔ سُݨ۔ عرض کیتا، تیݙے رخ انور دیاں لسکاں توں سوہݨا اے قمر فلک دا لک ویندے۔ تیݙی انگل دے پاک اشارے توں آ قدماں دے وچ جھک ویندے۔ تیݙی لب وچ اے تاثیر ݙٹھی، جتھاں لڳ پووے ٹل ݙکھ ویندے۔ تیݙی شان کوں لکھدے فردوسی شاعراں دے تخیل مک ویندے۔ آیا کون آیا؟ او آیا کون آیا؟ کل رسول نبیاں دا سردار، دنیا من ڳئی اے، دنیا من ڳئی اے۔ او آیا کون آیا؟ اے جیندے جسم اطہر دے کولوں آندا پاک پسینہ، جیندے جسم اطہر دے کولوں آندا پاک پسینہ، جیندے جسم اطہر دے کولوں آندا پاک پسینہ۔ ذرے ذرے وچ خوشبو مہکے، مہکے کل مدینہ۔ کون آیا؟ او آیا کون آیا؟ جیندی خوشبو دا ہبکار، دنیا من ڳئی اے، دنیا من ڳئی اے، دنیا من ڳئی اے۔ جیندی خوشبو دا ہبکار، دنیا من ڳئی اے، دنیا من ڳئی اے۔ او آیا کون آیا؟ او آیا کون آیا؟ کل او جیندے رخ انور دیاں قسماں چاوے خود رب سائیں، جیندے رخ انور دیاں قسماں چاوے خود رب سائیں، جیندے رخ انور دیاں قسماں چاوے خود رب سائیں۔ شمس قمر توں ودھ مکھ سئیں دا مارے نور شعاعیں۔ کون آیا؟ او آیا کون آیا؟ ایندا پیار بھرا مسکار، دنیا من ڳئی اے، دنیا من ڳئی اے۔ ایندا پیار بھرا مسکار، دنیا من ڳئی اے، دنیا من ڳئی اے۔ او آیا کون آیا؟ او آیا کون آیا؟ کل نبیاں دا سردار، دنیا من ڳئی اے، دنیا من ڳئی اے۔ آیا کون آیا؟ کیتے شرک تے کفر دے ݙیوے بجھ ڳئے، آمنہ دا چن چڑھیا۔ شرک تے کفر دے ݙیوے بجھ ڳئے، آمنہ دا چن چڑھیا۔ اے شرک تے کفر دے ݙیوے بجھ ڳئے، آمنہ دا چن چڑھیا۔ جنت دے حقدار جنہاں نے دامن سئیں دا پھڑیا۔ کون آیا؟ او آیا کون آیا؟ ہے رحمت دا دربار، دنیا من ڳئی اے۔ لوگو، شرک تے کفر دے ݙیوے بجھ ڳئے، آمنہ دا چن چڑھیا۔ شرک تے کفر دے ݙیوے بجھ ڳئے، آمنہ دا چن چڑھیا۔ شرک تے کفر دے ݙیوے بجھ ڳئے، آمنہ دا چن چڑھیا۔ جنت دے حقدار جنہاں نے دامن سئیں دا پھڑیا۔ کون آیا؟ او آیا کون آیا؟ ہے رحمت دا دربار، دنیا من ڳئی اے، دنیا من ڳئی اے۔ رحمت دا دربار، دنیا من ڳئی اے، دنیا من ڳئی اے۔ او آیا کون آیا؟ او آیا کون آیا؟ بلند کرو تے سوہݨے دا ذرا تہاکوں نقشہ سدرہ دا ݙکھاواں۔ نعرہ تکبیر! نعرہ رسالت! نعرہ مصطفیٰ! عرض کیتے سدرہ تے اڄ کھڑ ڳیا نوری، سدرہ تے اڄ کھڑ ڳیا نوری، نوریاں دا سردار۔ سدرہ تے اڄ کھڑ ڳیا نوری، نوریاں دا سردار۔ سدرہ تے اڄ کھڑ ڳیا نوری، نوریاں دا سردار۔ آیو سدرہ تے اڄ کھڑ ڳیا نوری، نوریاں دا سردار۔ لیکن کملی والا سوہݨا ڳیا عرش توں پارے۔ کون آیا؟ او آیا کون آیا؟ ایندا خالق دا دیدار، دنیا من ڳئی اے، دنیا من ڳئی اے۔ کیتا خالق دا دیدار، دنیا من ڳئی اے، دنیا من ڳئی اے۔ او آیا کون آیا؟ او آیا کون آیا؟ کل نبیاں دا سردار، دنیا من ڳئی اے، دنیا من ڳئی اے۔ ہجرت والی رات چلے جا شمع تے پروانہ، ہجرت والی رات چلے جا شمع تے پروانہ۔ آیو ہجرت والی رات چلے جا شمع تے پروانہ۔ قدم قدم تے رحمت وسدی ہویا فضل ربانہ۔ کون آیا؟ او آیا کون آیا؟ اڄ وس پئی اجڑی غار، دنیا من ڳئی اے۔ مصطفیٰ کا ہمسفر، مصطفیٰ کا ہمسفر، رفیق مصطفیٰ صدیق اکبر، رفیق مصطفیٰ صدیق اکبر۔ اپݨا زمانہ یاد کر، تیݙے اندر ترے رات دا سئیں دا ٹھکاݨا یاد کر۔ توجہ ہے؟ عرض کیتا خوش قسمت اے او صدیق یارو، تے جیندے مدنی در کھڑکاوے، کل کونین دا محسن عربی پیا سفر دا یار بݨاوے۔ اے ہجرت والی رات نبی نوں چا مونڈھے غار پچاوے، فردوسی صدیق دا دشمن شالا ڄمدا مول نہ ڄاوے۔ ہجرت والے رات چلے جا شمع تے پروانہ، ہجرت والی رات چلے جا شمع تے پروانہ۔ قدم قدم تے رحمت وسدی ہویا فضل ربانہ۔ کون آیا، او آیا، کون آیا؟ اڄ وس پئی اجڑی غار، دنیا من ڳئی اے، دنیا من ڳئی اے۔ اڄ وس پئی اجڑی غار، دنیا من ڳئی اے۔ نظر کرم سئیں بھالے، جس تے نظر کرم سئیں بھالے، او بݨ ڳئے پروانے۔ جس تے نظر کرم سئیں بھالے، او بݨ ڳئے پروانے۔ جس تے نظر کرم سئیں بھالے، او بݨ ڳئے پروانے۔ رنگ توحید دا ایسا چڑھیا، پا ڳئے شان شہانے۔ کون آیا، او آیا، کون آیا؟ اے حسن دا ہے شاہکار، دنیا من ڳئی اے، دنیا من ڳئی اے۔ میں کیوں نہ آکھاں مبارک تجھے ہو اے دائی حلیمہ، حبیب خدا کی تو دائی حلیمہ۔ دیے کی ضرورت نہ بتی کی حاجت، عجب روشنی تو نے پائی حلیمہ۔ وہ اللہ والا تیری گود میں ہے، ثنا گو ہے جس کی خدائی حلیمہ۔ خدا تجھ پہ راضی، نبی تجھ پہ راضی، عجب کی ہے تو نے کمائی حلیمہ۔ آیا کون آیا، او آیا کون آیا؟ اے نبیاں دا سردار، دنیا من ڳئی اے، دنیا من ڳئی اے۔ او آیا کون آیا؟ تیݙے حصے آئی فردوسی سئیں دی مدحت خوانی، تیݙے حصے آئی فردوسی سئیں دی مدحت خوانی، تیݙے حصے آئی فردوسی سئیں دی مدحت خوانی۔ بخشش دا سامان سمجھ توں رب دی مہربانی۔ کون آیا،